اے بطخاں ودن اتنیاں ساریاں۔ تے اے کبوتر ٻیٹھے۔ جی السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینے خیر خیریت نال ٹھیک ٹھاک ہوسو۔ تے دوستو، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا۔ تے دوستو، اگر تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے تساں سبسکرائب کرو۔ تے میں اصل اچ شہروں ٻاہر آیا ہویا ہمی، تے کہیں ٻئے شہر اچ، آؤٹ آف سٹی، مطلب کہ کہیں ٻئے شہر اچ آیا ہویا ہمی۔ تے بس اے نہیں میں ݙس سڳدا کہ کتھاں ہاں میں، کیونکہ میرا تھوڑا جیہا پرسنل مسئلہ ہے۔ تے باقی میں ذرا آؤٹ آف سٹی آیا ہویا ہمی گھمݨ پھرݨ۔ بس گھر رہ کے نا ذرا بور جیہا تھی ڳیا ہمی۔ تے دوست کوں آکھے، دوست آہدا ہئی کہ مہینے ݙیڈھ تک چلسوں۔ میں کہنا یار میں ہݨ وینا۔ تے بس ول ایں واسطے میں آ ڳیا ہمی۔ تے ولاگ میں اپݨے مطلب کہ ݙو ترے ݙینہاں دے نا کٹھے شیڈول تے پا کے تے میں آ ڳیا ہمی ول ایں واسطے۔ تے ہݨ میں شاید کہ اڄ اتوار ہے، اڄ رات کوں ویساں۔ تے ویسے پیر دا وی ولاگ میرا شیڈول تے ہے، تے میں پیر کوں واپس ویساں تے منگل آلے ݙینہہ ونڄ تے اینکوں اپلوڈ کر ݙیساں میں۔ اے بطخاں ودن اتنیاں ساریاں۔ تے اے کبوتر ٻیٹھے۔ تے جی ہاں دوستو، میں اڳلے ݙینہہ سوٹ جیڑھا نواں سلائی کرائے تے میں کہ میں کتھیں ونڄݨے تے میں اتھاں آیا ہمی اڄ۔ جی ہاں دوستو، اے مونجی کٹیندے پن، مطلب کہ چاول جیکوں آپاں سݙینے نا مونجی، اے او ہے ساری توڑ تک۔ اے ݙیکھو، اے چاچا جی کٹیندا کھڑے۔ اے ݙیکھو نا، اے چاچا جی کٹیندا کھڑے۔ تے او سامݨے ٻیٹھے، جلیبیاں لا کے ٻیٹھے، نہروں پار ہے اصل اچ۔ تے اے میں ویندا پیا نہر ول تے اتے تک ݙکھینا۔ کافی وݙی نہر ہے۔ اے ݙیکھ نا، کافی وݙی نہر ہے، کافی وݙا پل ہے۔ اے ݙیکھو دوستو، نکے نکے ٻال مچھی پکڑیندے پن، کنڈیاں سٹ کے وچ ٻیٹھن تے۔ اے کی کر رہے ہو؟ مچھی پھڑ رہے ہو؟ آ کنڈی آ سٹی ہے؟ ہک پرے ہے۔ اچھا، اے ݙیکھ نا کنڈی۔ بس سوٹاں اڳے کر کے۔ اے کنڈیاں سٹی کھڑے۔ جی ہاں دوستو، ہݨ ذرا گھم پھر کے تے میں ہݨ واپسی آندا پیا۔ اے نہر توں پاݨی پیندے کھڑے ہن جانور۔ بڑا خوبصورت علاقہ ہے، ٹھیک ہے، ہریالی ہے، مطلب میکوں ہریالی پسند ہے، ہریالی ہے زیادہ تر۔ تے میں ہݨ اتھوں واپسی نکلݨ لڳا۔ صبح انشاءاللہ میں، اللہ رکھے خیر، صبح 10 وڄے تک میں، صبح سوری 7 وڄے تک انشاءاللہ میں گھر پڄ ویساں۔ تے کل شام کوں اے ویڈیو انشاءاللہ اللہ دے حکم نال اپلوڈ تھی ویسی۔ تے جی ہاں دوستو، میں ہݨ واپس صادق آباد آندا پیا ہاں، ہݨ بس وچ ٻیٹھا ہاں ٹائم۔ تے انشاءاللہ صبح 3:30، 4 وڄے تک میں گھر پہنچ ویساں۔ تے میں بس وچ ٻیٹھا۔ ٹھیک ہے دوستو، ہݨ کھاݨا شاݨا کھا کے تے بس وچ ٻیٹھا شام کوں 7 وڄے۔ او گندا، پچھے کر۔ آؤ دوستو، ناشتہ کرو۔ ماموں، ماموں، روٹی کھانی ہے؟ چل آ، کھاؤں روٹی۔ ہتھ دھو کے آ۔ چل آ بھلا۔ حد ہو ڳئے، حد ہو ڳئے، حد ہو ڳئے۔ باجی، اے وی ٹھڈی، تتی تاں کیتی ہے میں۔ او ویت آلی کھا ڳئی چھاں۔ ہاں سائیں، ڈرائیور صاحب رکھو اتے تے ڄلوں چاؤ شروع کرو۔ ہاں، اے اساں لکڑیں چاوݨ آئے چھٹیاں ہݨ۔ اے جیڑھے اڳلے ݙینہہ تک کٹ کے رکھیاں ہاسے۔ اے ایویں چا کے ونڄݨے رکشے دے اتے۔ اے چاوݨ ہے لکڑیں تے اے بھر گھدے جی رکشہ۔ چھوٹا بھائی ہݨ رسی مریندا پئے، مار گھنے ول وینے۔ لین دی پٹڑی دے اتے ٻیٹھا۔ چل ڄل، منہ تے کر نا۔ کا گھنݨ ڄلوں؟ شے گھنݨ؟ تے وارث دی دکان بند ہے۔ بابے دی دکان توں؟ چلو ٹھیک ہے، ہک دکان بند ہے، ٻئی تے آدھی ہے ڄلوں۔ ہاں ماموں، تیری جتی، توں جتی پا۔ چل جتی پا، جلدی کر۔ ماموں جتی پا، جلدی کر۔ چل سعد، آپاں ٻاہروں کھڑے ہیں۔ چل سعد، آپاں ٻاہروں ڄلوں، جتی۔ آپاں بی بی آ ویندی ہے۔ چل، چل، چل سعد، چل آپاں ٻاہروں چلوں۔ اساں ٻاہروں کھڑے ہیں۔ ݙیکھ، اونکوں آہدا پئے اساں ٻاہروں کھڑے ہیں۔ ہاں، ہاں، کھڑے ہیں اساں۔ ماموں ایݙے ݙیکھ۔ ماموں کیا گھنݨے؟ کیڑھی شے گھنݨی ہے؟ بلا؟ اچھا۔ تے جی ہاں دوستو، صبح میں تقریباً 4 وڄے گھر پہنچیا ہمی تے ول ستا پیا ہمی۔ ہݨ اٹھیا، ہݨ تقریباً 9، 10:30 وڄدے پن ہݨ ہیں ٹائم۔ تے میں ڳیا ہمی، آؤٹ آف سٹی ڳیا آیا ہمی، مطلب کہ ݙوجھے شہر ڳیا آیا ہمی میں ذرا گھمݨ پھرݨ۔ تے بس ہک ݙو چھوٹے چھوٹے کم ہن۔ تے زیادہ مطلب کہ سیر وغیرہ کائنا میں کرݨ ڳیا، کوئی کم دے سلسلے چ ڳیا میں، کوئی پرسنل کم ہئی ہیں واسطے بس میں ڳیا ہویا۔ تے دوستو، جے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل احمد رضا، تے میری طبیعت ایں ٹائم مطلب کہ خراب ہے۔ اڄ تقریباً 8 ݙینہہ تھی ڳئے یار، بخار نہیں لہندا پیا، بلکہ 10، 15 ݙینہہ تھی ڳئے، 10 ݙینہہ تھیندے پن میکوں بخار ہے، بخار نہیں لہندا پیا۔ تے جئیں جئیں دوستو میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے میں ہݨ ویندا پیاں گھر، گھر ونڄ تے ناشتہ وغیرہ کرینے تے ول ݙیہدے ہیں۔ ٹھیک ہے دوستو، اڄ دے ولاگ دے نال اللہ حافظ، اللہ سوہݨے دے حوالے، السلام علیکم۔